السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں ہاں محمد عرفان ساگر تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیسی رنگ ساݙے سنگ۔ تے امید کریساں سارے دوست خیریت نال ہوسن۔ تے اڄ دی نویں ویڈیو وچ تہاݙے سامݨے حاضر تھیسے۔ تے اڄ دی ویڈیو وچ ہوݨ والے چند ݙوہڑے۔ تے جے اگر میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے مہربانی کر کے میݙے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا ݙیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو دا نوٹیفکیشن تہاݙے تک پہنچ ونڄے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے میݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ول شروع کریندے سے ویڈیو۔ سݨو عرفان بھائی کہ بے دید سڄݨ دی یاری کنوں۔ واہ واہ۔ ایویں سنڄ ہوووں تاں ٹھیک ہے۔ جیو۔ بے دید کیڑھا ہی ݙکھ سکھ وچ نہیں تھیندے مول شریک ہے۔ جیو۔ منگو وعدہ ملݨ دا بھل چک تے۔ واہ واہ۔ نت ݙیندن غلط طریقے۔ واہ واہ۔ عرفان بھائی، کتا پال کے شاکر کھیر پلا، بے دید کنوں تاں ٹھیک ہے۔ واہ۔ شہزاد بھائی سݨو ول کے۔ ارشاد سئیں۔ بندے بخت اچ مذہب وٹیندن چا، تیں پیار وٹائے تیݙا حق بݨدے۔ جے ٹور دے سر تے ٹور وٹئی، کردار وٹائے تیݙا حق بݨدے۔ نویں راز معیار دی فہرست اچ حقدار وٹائے تیݙا حق بݨدے۔ ہیں سال جے موسم چار وٹائے، تیں یار وٹائے تیݙا حق بݨدے۔ جیو عرفان۔ سݨو عرفان بھائی کہ ساݙی روہی سنڄ تیݙا ٻیلا بر، ہیں سال تاں بھا ہیں تھئے مارے۔ واہ واہ۔ ہر جھوک تاں بھا ویران ہنبھا، ایویں لڳدا ہے پھیرا دینہہ مارے۔ اساں بے گھر تھی تے رلدے ہوں، ساکوں وقت دی گردش 30 مارے۔ جیو۔ ݙوہیں مویوں ارشد پاݨی وچ، تیکوں چھل مارے، میکوں 30 مارے۔ واہ واہ۔ شہزاد بھائی، تہاݙی نذر ݙوہڑا ہے کہ جی سئیں ارشاد۔ نہ جسم تیݙا نہ جان تیݙی، اے ترکہ رب رحمان دا ہے۔ نہ جسم تیݙا نہ جان تیݙی، اے ترکہ رب رحمان دا ہے۔ اوندے حکم بغیر توں بے وس ہیں، اے فیصلہ پڑھ قرآن دا ہے۔ بے شک، بے شک۔ تے میݙا جسم میݙی مرضی، اے وہم گمان انسان دا ہے۔ تیݙی روح شاکر مالک دی، تیݙا ڈھانچہ قبرستان دا ہے۔ بے شک۔ عرفان بھائی ول سݨو۔ جی بھائی۔ ساݙے پیریں گھنگھرو شوق دے ہن، اساں نئیں تھکدے جتھ کتھ نچوا۔ واہ واہ۔ ساݙے پیریں گھنگھرو شوق دے ہن، اساں نئیں تھکدے جتھ کتھ نچوا۔ اساں نچݨا ہے تیݙی انگلی تے، تھتھ نال بھانویں بے تھتھ نچوا۔ جیو۔ بھانویں مسجد ڄل، بھانویں مندر ݙے، بھانویں اتھ نچوا، بھانویں اتھ نچوا۔ واہ واہ۔ تیݙے ہتھ جو ارشد آ ڳئے ہیں، تیݙی مرضی ہے ساکوں جتھ ساکوں جتھ نچوا۔ واہ واہ شہزاد بھائی، بہت۔ عرفان بھائی سݨو کہ او وقت وی ہا، ست شاہیاں ہن، کسے نگری دے سردار ہاسے۔ واہ واہ۔ ہتھ ہر کوئی ایماں چمدا ہا، سنگتاں دی مگر قطار ہاسے۔ جیو۔ کوئی بلبل نغمے گاندے ہن، باغاں دی مست بہار ہاسے۔ جیو۔ اڄ مݨکا مݨکا تھی ڳئے ہیں، کدی یار دے ڳل دا ہار ہاسے۔ واہ واہ، زبردست۔